سلام طعنا هبلنا كبرات تخطات السلام ميديا زحرنا يوم حصرتن وانا ونزيناتات حزنا لكم قريبنا لنا صانعتكم مسانا يكون لسومن أبكيدي وعيلو زنبرة نبر أزازي أرمي 15 جنرال وعيش قبرة بوحاسك فتح كم ستوسنة تقليسو اتي جنرال لومي عدات 25 نابيت فرد قريبو أبيت فردي بوحاسك فتح كم ستوسنة بزتفلالي قبنا تطرطيرو أب تحت قيدي زو على جنرال وعيش قبرة بيرو سلام صدتن جزياو من محدار تقراي أبزيو قداي نحزبي نصر حبريتان بهاب خلتا جزي مقلت إيزر كحكم زنبرة ناي قربا وان تذكر ايو من محدار دمك أزودو فريسو تمزابلتي بسلامنا مربتهم كملسو مرصا كمرصو زخللو مچو بايتا نمفتار منغست فيدرال بموسانو حبريتا تسمع له فلق ميديا أبزوصو حبريتا منغست فيدرال بزي منم قوانسي ناب سبوانو نمملاس لومي عمت زكايد مرصا تمزابلتي ناب مربتهم تمليسهم مرصا نكاكايدو كمز وسنة تفليتو له من جتات حبريتا كمز قلزو اتي اب معرب تقرايزو له عطوق تكزن عطوق أمحران بمفراس كساب تمزابلتي زملسو مكلغا الهجر صدتا اتخبابي كوقاداتر أنفت كمز توسنة ايو تحبيرو زلو ديو وسيم ديام تم سراويت حزبي بتعام تقطعي نالي دول لو نسخا سلكها وين نقن صنيحو سلام دي خاد نسخا عطا بتعامي حميمنا كو بقى نابينا نكدو حجي كيدنا سنا بزرو بقى ناي مጨረሻኮ ዝሁሉ መስዋዕት ከፊልና ማህበረሰብ ደስ ይልዎ ብዙሕ መስዋዕትና ሀፈለና ሃለ በቃ ሕጂ ክንጨፍጨፍ እዩ ከም ናይ ማይ ካድራ ከገብርዎ ያውም ደስ ይበሎምና በቃ ዝጨፍጨፍ ሰው ይቀበሉ እንታይ መሆን ገበርዳ በስተፈላለየ በሃይዳ በዓደመዳ ጉሻ بنقزامبا بماي باريا زبحال عدي بلعل كله اتيميرو مشت كله ناتناتهم تديف حجي بقى وصوتو هلم تميسون كدم يتمحبرسو ناي مጨረሻ حجي بقى وي زايني بقى وي تا هايدا زامبا ماي باريا عدمي داغشا ماشموس عدارني تايم وقبلك بقى تهزبي بقى حجي وحتو كله يزጋጁ يزلو من تاع بقى كيسدد مالتي تعمي زقرم يو نتاعيو هذي بزوح شجري فطر لو زبل النيو زي إلهم دوي لهم اللي نيرم بزوح سبي بتعم حاميمنا أين عندنا حاميمنا نتاعيو زنجر زي مو هذا كلهم وصيام ديام تم سراوي تقرأي كلهم وصيام كده بقى تم حبر سم حاميميني بقى أنا مجرشة حاميم بجاته كورس بقى نبرته حواتو بيتزو كله أكيون أو زخده من قديد صبيت له بقى حاجة تفناوي له من تسلامنا أولو نشرت سددنا مسكنا من سلام يودو مكاوش اخر كرغلا ما يسوي شرن حس كلق ودي من سلام يلو بتعامي بقى ناي مጨረሻ ማህበረሰብ حاميم بقى هيدا عدميلا غشا كمزوركو عنتوي بقى حاميم نانينا ማህበረሰብ تعام خيغرمكا هذتو ناي مرچا عمي كايدلو ناي مرحتم تمام حارات اكيبم ون يلو حدا دوي لي نيرو ويتامر بسرون سم حج تزጋጀውም ነው በቃ ተማህበረሰብ ሁሉ ተሰድዱ በቃ ስደተኛ ከሆነ አው ዝኸደ መንገድ ግን ድዒ ተፈናቃላይ ኮይኑ አው ሽረዲ ነው ዝኸደ ዓዲ ከይድ እዩ በጣም ናይ መጨረሻ ምሕዘን ዝሁሉ መስዋዕት ተኸፊሉ እንደ ነገር ተኸፊሉ ሕጂ ሰው በቃ ወራዲ ነው ዝኸደሉ መንገድ ይዳደጋጁ ዘለኸ ይገርመካ በጣም ይሻብ ሽጋው ጭንቅኝ ማህበረሰብ ንምንታይ ከምዚ ይኸውን ክንደ መስዋዕት ተኸፊሉ ነው ክንደይ ድሕጂ ስናበና ከነከደ በቃ ናይ መጨረሻ ታይም ወኽብለካ ንምንታይ ወጽዮም ከይብለለት ህዝቢ ውጹ ተውሂሎም ብትእዛዝ ከም ምዃኑስ ይፍለጥ እዩ ግን ህዝቢ ተመኡ ዝነው ተምናይ ሓራ መሬት ደገለ መደድ ዝበሃልቲ ነው እዮም ወይ ኮነ እንየው አውዚ ወንታይ ሞ እቲ ኣብ ልዕሊ ዘብዕተከዘ እናበለ ዓርሱ ዝፅውዕ ጦቕ ዝተፈጸመ መጥቃዕቲ እቲ ምምሕዳር ንነበርቲ ኣገዲዱ ኣንጻር ሕወሓት ክሰለፉ ኣብ ዝገበረሉ እዋን እቲ መጥቃዕቲ ኣብ ወረዳ ጸገዴ ፍሉይ ቦታ እምባ ገላይ ኣብ ዝተባሃለ ቀበሌ ዕጡቃት ፋኖ ንዕጡቃት ዘከዘ ከቢድ መጥቃዕቲ ከም ዝፈጸሙ እዩ ተገሊጹ ዘሎ እቲ ብኮነሬል ደመቀ ዝምራሕ ንምዕራብ ትግራይ ብሓይሊ ሒዙ ዘሎ ጉጅለ ኣብቲ ዝተኻየደ ሰልፊ ምስ ፌደራል ኢና ክብል እኳ እንተገለጸ
ዋና ናይቲ ሰልፊ ዕላማ መረፃ ቦርድ ኢትዮጵያ ዘመሓላለፎ ውሳነ ንምቁዋም ከም ዝኾነ እዩ ተገሊጹ። እቲ ምምሕዳር ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ኣብ መረፃ ቦርድ ዝወፀ ሓድሽ ኣወዳድባ ንሕና ኣምሓራ ኢና እምበር ተጋሩ ኣይኮንናን ብዝብል ነፂግዎ ኣሎ። ድሕሪዚ ድማ እዩ ሕወሓት ምስ ፋኖ ብምውዳድ ኣብ ልዕሊ ዕጡቓት ተከዘ መጥቃዕቲ ምፍናዎም ተገሊጹ ዘሎ። ብኻሊእ ወገን ድማ ኣብ ጸለምቲ ሰልፊ ኣይወጻእኹምን ንTDF ትሕግዙ ነይርኩም ብዝብል ምኽንያት 36 ንጹሃን ሰባት ከም ዝተረሸኑ ካብቲ ከባቢ ዝረኸብናዮ ሓበሬታ የመላኽት። ሰራዊት ትግራይ ካብቲ ከባቢ ምስ ሓዊ ስዒቡ ኣብ ልዕሊ ነበርቲ ከቢድ ሻቑሎት ይምዕብል ከም ዘለውን ካብቲ ከባቢ ዝረኸብናዮ ሓበሬታ የመላኽት። ፕሬዚደንት ታደሰ ወረደ ሰራዊት ካብ ጸለምቲ ክስሕብ ምእዛዙ ስዒቡ ደገፍቲ ሕወሓት እቲ ናይ ታደሰ ወረደ ትእዛዝ ክቃወሙ ይስምዑ ኣለዉ። ሰራዊት ካብ ጸለምቲ ክወፅእ ኣይግባእን ዝብል ቅዋም ሕዚ እውን ካብ ላዕለዎት መራሕቲ ሰራዊት ትግራይ ይስማዕ ኣሎ። እንተኾነ እውን ሕዚ እውን ህዝቢ ጸለምቲ ላዕላይ ጸለምቲ ማይ ፀብርን ከባቢያን ብመንነቱ ይእሰሩን ይጭወዩን ይቕተሉን ከም ዘለዉ ካብዚ ከባቢ ዝረኸብናዮ ሓበሬታ የመልክት። ሕዚ እውን ኣብ ምዕራብ ትግራይ ብሓይሊ ሰልፊ ውፅኡ እናተባህለ ስጉምቲ ኣብ ነበርቲ ይውሰድ ከም ዘሎ ካብዚ ከባቢ ዝረኸብናዮ ንጹር ሓበሬታ የመላኽት። እምበኣርከስ ፍትዋት ተኸታተልቲ ሰላም ሚድያ ንሎሚ ዝነበረና ጻኒዕት ነዚ ይመስል። ሸር፣ ሰብስክራይብ፣ ላይክ ምግባር ኣይትረስዑ እንዳበልና ሰላም